عاشق ائين مجبور هوندو آ، محبوب جيڪڏهن سامهون ويٺو هجي ته ان کي ائين گهوري ڏسندو آ، جيئن لوسي ڪتو ٽڪر کي ڏسي، جيئن هاڻي مان توهان کي ڏسي رهيو آهيان. ڏک ڪجو دل ۾، ٿورو مان مشڪ. بهرحال ماڻهن کي ٿورو ٽيلر ڏيکاريو ته خبر پئي ته پئسي واري جو آڪڙ ڪيئن هوندو آهي. ته ڪيترا ٽرڙا آهيو توهان. ته ٽرڙو ڇا جو آهي ان ۾ ڪهڙو ٽرڙو آهي. پروگرام ۾ تميز سان ويهندو آهي ماڻهو. تميز سان ڪهڙو به ته تميز سان چئي ته ٻانهون ٻڌي ويهون ڇا غريب آهيون ڇا. ڏسڻ سان ئي مون کي صفا ڪوهي ٿو، ان جوڙي ۾ ڏاڍو جاني ٺهي ٿو. مون اهڙا ٻه ٽي ٻيا ڀي وڳاس. اهڙو سڄڻ مون کي ڇو ٿو وڻي، الا اهڙو او جاني مون کي ڇو ٿو وڻي. ڏاڍو ٿو وڻي او سهڻا ڏاڍو ٿو وڻي، ڏاڍو ٿو وڻي او سهڻا ڏاڍو ٿو وڻي. پئسو آ، پاور آ، طاقت آ، پر يار ڇوري نٿي ٺهي. هي وري چيو، ملان جهلين ٿا خيرات نه ڪيو. ڪهڙي ملي جهليو آ؟ ملان پلجن ئي خيرات تي ٿا. خيرات بند ڪئي، ملان ڦٿڪي نه مرڻ ته مون کي چئي ڇا؟ ملان جهلين ٿا خيرات نه ڪيو. ملان چون ٿا خيرات ڪيو، محرم ۾ ڪيو، رجب ۾ ڪيو، شعبان ۾ ڪيو. ماڻهو مرندو ته وري ملي کي ڇا ڏيندا؟ هنڌ ۽ کٽ. واچ نه، ڪپڙا نه، بنگلو نه، ڪلٽس گاڏي ڏي نه ملي کي جنهن ۾ پڻهين چڙهندو هو. ملو اي سيء ۾ ويهي ڦوڪ چوڻي دعا ڪري ته پڻهين جتيء سوڌو جنت ۾. ها؟ ملي کي ڏيندا؟ مسئلو اڙي. گهر ۾ جهيڙو ٿي پيو ڇا؟ ادا ٻيو مسئلو آ يار. ڪهڙو مسئلو آ ادا ٻڌاء ته سهي. يار مسئلو اهو آ مان بيمار آ کير پيندو آ گلاس کير جو ڀريو پيو ٻلي پي وئي سڄو. هڪ سهڻي اڳي ٻيو پاڻ کي ٺاهي، وار ڪٽائي گل لڳائي. هڪ سهڻي اڳي ٻيو پاڻ کي ٺاهي، وار ڪٽائي گل لڳائي. چرسي چرس ڀري اک ميري ڍولي نو ڏکيان تي ترس ڪري اسان. پليز هن مان منهنجي جان ڇڏايو ماما. ماما ماما چئي ماري ڇڏيئي نياڻي ڏاڍي سياڻي آهين پاڻ کي به بچايو وئين ماء کي به بچايو وئين لڳي ٿو تون ترڪي ڊرامن ۾ ڪم ڪندي. ماڻهن کي بيوقوف ڪيو اٿس. اهو ريپ آ ريپ. ريپ آ. هاڻي سائين نياڻي سياڻي سان ماڻهو ويٺو آ ٿيو چي سائين پيسا ته نڪلي پاد سي او ڦو. ايڏو اهو مان توکي ان جي لاء گهڙي گهڙي ٻڌايان ٿو ٿورو بيستو ٿي. هڪڙي لائين ويندي آ ته ٻي آن ڪندا، ٻي ويندي آ ته ٽين آن ڪندا، ٽين ويندي آ چوٿين لائين آن ڪندا. هاڻي بجلي. توهان انسان آهيو ٻيا انسان ناهن. بجلي وارن جي گهر ۾ نه لڳل هوندي باقي تنهنجي گهر ۾ لڳل هوندي. تون معتبر آن، تون واپڊا ۾ انجنيئر آن، تون ڪو ايس ڊي او آن. پوء وري ابو به ڪري ٿو نه لاڀ ان کي وري پنهنجو ان محبوب جو ابو. يار پنهنجو وري محبوب جو ابو اهو وري ڪاڏو تون وچ ۾ آڻي ٿو ڪارو کارائيندين ڇا. اڇا. ظالم يار. اسان جي ڇل نه نوابشاهه ۾ ڪاري برقعي تي چنگچيء ۾ نظر پئي. اڙي ڪمند جي ٽرالي ٿي اچي ته منڍي نه ڀڃئي.